ما بھئی باریں وادی اڈ کرتا، شما بچارتے مئے وادی چون ایں۔ استاد ٹائیگر ءَ بنائینتا و ما اشی ءَ را وادی گوشیں۔ شما وتی زبان ءَ باریں اشی ءَ چی گوشے، بلے سکا باز جوانیں و وشیں وراکے۔ و اشی اگاں بنانے کسے طریقہ بزانتیں، سک وش بنیت و سکا شوکیں چیزے۔ کسے اگاں بنائینتا وارتا، آ گڑا زانتیں کہ اے چونیں چیزے۔ اشی بنائینگ ءِ طریقہ ہمیش کہ اگاں وش بہ بنی تو اشی ءَ را ہما جندا چو گرے دپ چہ چست کنے چو ڈائریکٹ لوڑیتے، لوڑکیتے چہ گوشتا۔ سکا باز وش و زیبائیں چیزے۔ اگاں کسے ءَ وارتا و ٹھیک، اگاں کسے ءَ نہ وارتا گڑا الم اے چیزا ٹرائی بکنے۔ سکا باز شوک و زیبائیں چیزے۔ بہرحال منا اے وراک سک دوست بی و شما بوت کن کسے ءَ وارتا و شما زانے کہ چونیں چیزے۔ و آس اشی ءَ را تو شری ءِ سرا بنائین و لیمون و دگہ ٹماٹر و مرچ و انچیں دگہ مسالہ شریں وڑیا گوں بجن۔ پدا اشی ءَ را